سر، درست چہ پیسر تو مئے چاروکاں بگوش تو کئے کجے گے؟ ما بنیاد ءَ کلاتوک، تربت کلاتوک انت، شمئے نزگور ءِ گاؤں ہوئی۔ جی ہاں۔ اوگاں اردو بو؟ بلوچی۔ بلوچی؟ اچھا۔ گڑا ما ہمود ءَ نندوک اوں اور من نام طارق سید ایں۔ طارق سید۔ جی ہاں۔ طارق منی سید نام ایں۔ اچھا۔ سر، ترا یوٹیوب چینل ہے واسطے؟ منا؟ منا نیست ایں۔ تو جن چینل؟ فیس بک کے، واٹس ایپ پہ ہست ایں، بلے منا چینل نیست ایں۔ تو بلوچی تامر ہم پر کنے؟ جی ہاں۔ کجام کجام ہما کہ سک سپر ہٹ بوتگاں؟ منی سپر ہٹ ما واب بگوشانی کمو چہ دگہ وڑیں، بلے چاروکا کہ پسند کتا، زانت فلم میں کہ یہ ڈائریکٹر اسے راشد حسن صاحب بوتا اور شوکو ہیں، شوکو فلم چنی مشہور ہیں، دوست صاحب دگہ چہ دوست کارس فلم ہم شر وڑے چارگ بوتگ۔ زیادہ فلماں شوکو ءِ پت ءِ رول ادا کتگ۔ چیا؟ میں ایش کہ ما بندات ءَ است کہ پت ءِ کردار کتگ ءَ، بلے انو دوست فلم، منی نوکی فلم ہم پیدا کہ ما ایدو پت نہ آں اور کارس ءِ توکا بھی پت نہ آں۔ اور وجہ یہ بوتگ کہ منی پت ءِ کردار و پسند کنگ بوتگ اور تنگا حفیظ دارا کماش ءِ کردار تنگا اوڑا نہ رسگا ایں۔ اور ہمیں واسطہ من ٹرائی ءِ واسطہ دو سے فلمیں حفیظ لال ءِ مشورہ، وتی مشورہ کہ ما کماشی نہ کناں فی الحال۔ اور ما چاراں کہ دگہ اداکار دیما بیت یا کردار انچیں بکن کہ حفیظ ءِ پت ءِ کردار یا حفیظ ءِ ناکو ءِ کردار بکن۔ 10 فلم ءِ توکا است کہ فضل ظہور ءَ شما زان ئے، استاد مردمے، مرچی اے 10 فلم ءِ توکا سے حفیظ ءِ کماش ءِ کردار کنگ ءَ، بلے حفیظ ءِ کماش نے، ناکو ءِ کردار کنگ ءَ۔ لوگ ءِ پت ایں۔ تو اصل میں حفیظ ءِ پت ءِ، حفیظ شوکو۔ شکست اور زانت توکا ہم پت ناگمان۔ اور دگہ من کل فلم ما پت نہ بوتوں۔ منی فلم پت ہمیں دوئیں نہ۔ سر، کچھ میں فلم بنانے کے طریقہ طور چون کار کرے؟ میں طریقہ طور ہمیں وڑا کہ شما نو چینل چون کار ہے، منا چون گتا شما۔ ہاں؟ شما کہ منی سرا چون کار ہے، ما بھی ہم کردار بنداں، ما کردار سرا کہانی بنائینا اور کہانی زورا ما کردار تو پتہ کاراں۔ زیادہ سو کئی قصہ درے؟ ما حفیظ لال صاحب ہیں، دگہ قصہ۔ حفیظ لال قصہ ہوں حفیظ ہے، اداکار، مین اداکار ہوں کلام آئی۔ جی ہو۔ کیمرہ مین ہوں آئی۔ کیمرہ مین آنا ہے، کیمرہ مین برے طاہر حسن ہے، انو واسطے کہ عادل بیزنجو بوتا کراچی والا، اور کمال ہم بی بگر ہم بوتا میں کیمرہ مین۔ نو انو حفیظ لال اشکن کو سخت فلم پوچھی نا اور بالکل سر، ما حفیظ لال را داد دیاں کہ آئی را خدائی داد نہ رستا، آئی یہ کردار آئی پر محنت رستا۔ آ پدا کردارانی تو انچو مثلا فطری کہ تو اے ٹیم حفیظ لال ءَ را حفیظ لال نہ گندے۔ آ یک کردارے، گنوکیں کردارے توکا پتری نا۔ پتری، جی ہو۔ تو آ ٹیم ءَ شوٹنگ ٹیم ءَ آئی گوں ملاقات ہم کت نہ کنے شریں وڑے ءَ۔ چیا کہ آ تک کل مردم کہ عبادت چی، جی ہو۔ نو عبادت ءِ وڑا آ چیزا را، کردار توکا پتری ءَ کار کن۔ حفیظ یک منتگیں کامیابیں اور سماجی کارکن شر ہیں۔ اور بہرحال منا نہ بلکہ درست لائق، بلوچ قوم لائق اور بلوچ قوم ما سر، یہ روچی کلاتک لیبا حفیظ لال پتا تو ماس لال بسا ہے۔ ہاں، وہ واجہ لال صاحب۔ گڑا ما کہ لیبے بارے جس کو پچا ودی کھلاڑی بھی تو والی بال ہے۔ ہاں، والی بال ہے، جی۔ پدا من جس کو کہ واجہ تئی یک چکی فٹبال، والی بال گونی کو یا چکی اداکاری کرنے کا ہی۔ اس میں واجہ دا تو زور کے اداکاری کرنا۔ جی ہو کہ ما چونیا بنا چی است کہ بزرگیں خاندان تعلق داراں اور ما مثلاً بزرگ و نمازی و ملا زیادہ ہیں اور میں یہ چیزیں تو کہ کردار تو کہ یہ چیز نہیں، اس کو چونیا ادب ما ہرچ وڑا تعلق است، میں خاندان مثال حفیظ لال من ناکوزت کہ چونیا ما یہ ناکوزت عزت کو۔ فیملی میں یکے نہیں، بلے نو یکے شی کہ ہر کہ انسان توکا یک مردمے زندگی ترا ما کارا و ما چیزے بارہ ترا گوشی تو لازم دلے کارا کنے ہوتی۔ اور پدا یکے شی کہ فلم دنیا کہ اتکگا میں مستریں کوشش ہمیں چیزے توکا بوتا کہ چوشیں بد اخلاقی، چوشیں زائے، چوشیں کردار توکا غلطی مبیت میں فیملی آرا بس بلوچ قوم نمائندگی کنگا۔ جی، یکے شی کہ ما وتی بلوچ قوم ءِ خدمت ءَ کنگا، شہ صاف ظاہر ہے کہ ما لوٹاں کہ انچیں چیزے بکناں کہ مستقبل ءَ پدا مارا کہ چو پدریچ کہ کہتے ہیں، آ ہمیں بسمجھے کہ شاں واقعی کارے کتا شتگاں۔ مئے چونی قوم چونی مردگ پرستے، اور زندگی نہ چونی جوست نہ کن۔ ہاں، کہ میرے ایک ہاں، کردار دیما کن۔ ما لوٹاں کہ ما مرگ بعد مئے کردار کم سے کم دیما بے۔ اور مارا گوشگ بی بی کہ واقعی شان کارے کتا شتگاں۔ باقی سر تو چی مزید چی گوشگ لوٹے مارا سر و سوج بکن؟ ما دگہ و ہچ گوش نہ کناں کہ شما ماشاءاللہ شما کار بھی شر، بلے منی دزبندی ہمیشی کہ ہرچ کارے کنے ہنچی کارے بکن کہ تئی پدریچ کہ کہتے ہیں ترا سلام بکن، تئی ما کارانی سرا وہ شری بگوشی، ما کارانی سرا عمل بکن بس۔ اور تئی واسطہ ایک کل مردم کہ مستریں مردم ہمیں گپ جان کہ تو مرگا ساری وتی تیاری بکن۔ تیاری مقصد ہمیشی کہ یکی تئی عمل شر بکن، دومی ہمیشی کہ تئی پشتا کہ ہر چیزی پش کپتا ہن تو کا اے بھی در میں۔ انچو کہ مرچا موبائل سرا کپتا کہ یہ تو کا غلطی چیزی مبی کہ ترا پتہ بوشو کہ تئی کردار اے بوتا۔ یا کہ تو کار انچی کتا کہ تئی کارا، ما کارا ترا پجا بیاری، کار شر بی بی تئی واسطہ۔ کہ مطلب مثبت کردار پیش بدار۔ جی ہاں، بالکل، ہمیں چیزیں تو اگاں مثلاً اسپورٹ بوگا، اسپورٹ تو کا بھی بلائیں فائدہ ہی کہ قوم کے نشتہ چا انو یہ ساتھ بلکہ نشہ یا غلط کار یا غلط سوسائٹی نندگا چہ لیب سرا نشتہ، یہ چیز فائدہ بوگا، یہ کریڈٹ ہما مردم رو کہ ٹیم یا جگہ کتگا وہ لیب یہ مثلاً شروع کتگا نا۔ نو اے داد کرزاں اور خاص کر من نو آپی ورگا تو، گڑا من گو گلاسا ببریں گوں، گوشی کہ توجیل والانی اگا تو برے گوں مرضی، بلے توجیل والانی میں نامش کدا، ہنی کردار دستگا۔ توجیل والا باز کارا ہوں، من کل باز مدت بھی شما توجیل دیر کارا جی۔ دیر کارا ہے۔ اور من دیستگا، بلکہ من شمارا جوائن کدا، شما چیز میں دیستگا۔ چہ میں کم موچو میں لکھ کو پڑھا، میں ذہن کم کن۔ ما نو پیراں تو گندے سجا میں اسپیس بھی بوگا۔ ہاں، چو گندگ۔ ہاں۔ اچھا سر، بڑا اے تو اتک مرچی ٹورنامنٹ چارگا لیبے، چون گندگ ءَ میچ ءَ؟ من دوئیں ٹیم منی جندے ٹیم باں اور دوئیں ٹیم باں ما داد دیں اور ما نوشی کہ یار دیں کٹیش لیب لازمی ہما کہ شر کاں ہار جیت بی۔ بلے ما اتکگوں کہ ما وتی بیگاہ را کمو پرسکون کنگ لوٹاں، خوش کنگ لوٹاں۔ اور چون تی بی مرچی؟ ہاں؟ مرچی بیگاہ چون تی؟ الحمدللہ، باز جوان ہیں، زبردست ہیں اور شاباش منی نثار احمد صاحب اور ناکو سیاہ لارا کہ من مرچی ہم بوتے زورتگی آورتگی کہ بیاتر برنگوں۔ اور منی خواہشی بوتے کہ من ادا نظر آباد بیاں لیب بچاری، بلے منی جند کرا وڑی سواری نہ بوتا اور شاباشیں واجہاں کہ وہ سواری درگیت کا من سوار کوتا اور تو مرچی لیب تو اتکے دور طلب کا میں توجیل انتظامیہ چون گندگا ہے؟ زبردست، باز وش۔ اور منی اولی روچی من تنیگا وانگا شری سر نیستا۔ بلے زبردست، باز وش، پرسکونی ماحول ہے۔ اور دگہ چیزی کامی چیزی گندے ہچ کامی من نہ گندگا۔ من سکون و نشتگوں کامی نہیں گڑا۔ اور اگر مردم کے سکون نہ بی گڑا کامی است۔ الحمدللہ ہر کس کرسی سرا انجوائے کنگ ءَ، مزہ زورگ ءَ، لیبے مزہ زورگ ءَ، لیب بھی وش چلگ ءَ۔ او الحمدللہ، مئے دعا ایں کہ اللہ پاک شمئے گروپ ءَ را، شمئے ما جہد ءَ را اللہ پاک کامیاب بکنت۔ عزت بات ہے، وشنام بات ہے۔ دعا ہمیش۔